अस्सलामुअलैकुम प्यारे बच्चों, उम्मीद है कि आप सब खैरियत से होंगे। प्यारे बच्चों, आप अपनी बहरिस्तानी उर्दू सफ़ा नंबर 70 निकालो। तो प्यारे बच्चों, जैसा कि आपको मालूम है कि आज हम श्रीनगर से कारगिल तक का जो सबक है वही पढ़ रहे हैं। तो प्यारे बच्चों, आज हमें पेज नंबर 70 से आगे पढ़ना है। तो प्यारे बच्चों, आप अपनी किताब की तरफ ध्यान दो। द्रास से गुजरने के बाद नंगे पहाड़ों का एक लंबा सिलसिला शुरू होता है। द्रास पे नेरन गुबरा पे नंगे पहाड़ों का एक लंबा सिलसिला शुरू अम पे गसन नंग पहाड़ों हंद सिलसिल शुरू यथ में ना कह कुल ना कह सब्जी नीजर ना कह सब्जार यह नंग पहाड़। शहरा दरियाए द्रास के किनारे किनारे होते हुए खरबू नाम के गांवों से गुजरती हैं। यह कौमी वाह यह दरियाए द्रास कि बट बट पकित अकिस गामस मज वातन यथ गामस नाव खरबू। दूर चोटियों पर जब गुरूब होते सूरज की किरनियाँ पड़ती हैं तो ऐसा लगता है कि जैसे सारे पहाड़ों पर सोने की चादर चढ़ाई गई। ये दूर यमन पहाड़ तेंगन को नजर त्रावन ये आफ्ताब लोसन आफ्ताब लोसन सम अमच रेज पेवन बाल टेंगन पे यम बासान जन तमन बाल टेंगन पे सन सन चादर बिछाइत। ऐसे ही हैरत अंगेज कुदरती नज़ारे देखते हैं। ये कुदरती नज़ार वुछन, हैरत अंगेज कुदरती नज़ार वुछन। हम शाम के वक्त कारगिल पहुँचते हैं। पे शामनस बग अमी शामनस बग वातन कोत कारगिल। शाबाश। लेह के बाद कारगिल लद्दाख का सबसे ज़्यादा आबाद और बारौना कस्बा है। ये लेह पत कारगिल लेह के बाद कारगिल लद्दाख का यानी कारगिल यह लद्दाख सारे खोत रौनक दार कस्बा तो बे आबाद कस्बा। ये कस्बा नंगे पहाड़ों और तंग पथरीली वादियों के दरमियान बहने वाले दरियाए सोरू के किनारे पर आबाद हैं। यह कस्बा यह नंग पहाड़न तो पथरीली वादियन हुंद के दरमियान बहने वाले दरिया अपरी नंग बालन मज दरिया वसान या दरियावस नाव दरियाए सूरू बटिस पे यह आबाद, इसीलिए इसे सोरू वैली भी कहा जाता है। तवे वन सोरू वैली त। कारगिल की ऊंचाई सतह समंदर से तकरीबन 2750 मीटर है। कारगिल यह सतह समंदर खोत हूर लगभग 2750 मीटर। यहाँ की नाकाबिल काश्त ज़मीन को काबिल काश्त बनाया गया है। युस अत्युक ज़मीन अत फसल बनन मगर वन यह फसलस लायक बनोमुत। कारगिल की आबादी कई हज़ार के करीब है। कारगिल आबादी यह कैंचन सासन करीब। लेह शहरा कारगिल कस्बे के बीचों बीच गुजरती है। युस लेहच यह कौमी वाह यह कारगिल कस्बे मज नेरन। श्रीनगर से लेह जाने वाली और लेह से श्रीनगर आने वाली अक्सर गाड़ियाँ रात को कारगिल में ही ठहरती हैं। यम श्रीनगर पे लेह गसन वाजन गाड़ी श्रीनगर आने वाले अक्सर गाड़ियाँ यम अत पे श्रीनगर यम गाड़ी यम अक्सर कत कारगिल मज रुकन। अक्सर गाड़ियाँ रात को कारगिल में ही ठहरती हैं। इससे इस जगह की रौनक में इजाफा हो जाता है। अम जगह रौनक सपदन। सयाहों और दीगर मुसाफिरों की आमद की वजह से यहाँ कई होटल और बाजार वजूद में आ गए। अम क्या गो अम यम सयाह अपर यम सयाह अब और यम सालान अपर यमन अम हसा हुरियो अत बाजरस वारिया माशियत।
یعنی جس کا اچھا اثر یہاں کی معیشت پر بھی پڑا. ات پہ بڑی بڑی ہوٹل، ات پہ بڑی بڑی بازار. کارگل میں ہر طرف بیت کے درخت نظر آتے. کارگلس میں ہر طرف یوان یڑِ کُلۍ نظرِ. ان سے یہاں کے لوگوں کی ایندھن اور چارے وغیرہ کی ضرورت پوری ہو جاتی ہے. امہ سۭتۍ چھِ اتکٮ۪ن لُکن یِمن چاروٲے واروٲے چھِ یِہُنٛد کھٮ۪ن چٮ۪ن تہِ چھُ یِمو کُلیو پٮ۪ٹھ حٲصِل گژھان. امہِ علاوٕ چھُ بیٚیہِ یِمن یہِ زِنِس تہِ زالنس تہِ لگان، یعنی ایندھن کی ضرورت بھی پوری ہو جاتی ہے. اس جگہ چھوٹے سیب، خوبانی اور دوسرے پھلوں کے ساتھ ساتھ جوار بھی، گیہوں کی پیداوار بھی ہوتی ہے. امہ علاوٕ چھُ اتہِ ژوٗنٛٹھۍ بیٚیہِ خوبانی چھِ یِم ژیرٕ چھِنہ آسان، اتھ چھُ اکھ قٕسم تتھ چھِ ونان خوبانی. امہ علاوٕ چھُ اتھ پھل کے ساتھ ساتھ جوار اور گیہوں. اتہِ چھُ کٕنٕک تہٕ بیٚیہِ چھُ کٕنکس ہیوُے اکھ تتھ چھِ ونان جو، تہٕ سُہ تہِ چھُ کٕنکس ہیوُے آسان. امیُک پیداوار تہِ چھُ اتہِ کٲفی گژھان. یہاں کے پھل چھوٹے چھوٹے مگر بہت رسدار اور میٹھے ہوتے ہیں. اتِکۍ یِم میوٕ چھِ آسان یِم چھِ لۄکٕٹۍ لۄکٕٹۍ آسان مگر رسدار چھِ آسان، بیٚیہِ چھِ آسان مزٕدار. اس چھوٹے سے قطع زمین سے زیادہ پیداوار حاصل کرنے کی غرض سے یہاں عموماً سال میں 2 فصلیں اگائی جاتی ہے. اتہِ چھِ ؤریس منٛز 2 فصل یِوان کرنہٕ. گویا علاقہ ملک سے الگ تھلگ ہونے اور جغرافیہ وجوہات کی بنا پر تعلیمی اور معاشی لحاظ سے پسماندہ ہیں. اوے ہسا چھُ یہِ ملکہٕ کھۄتہٕ الگ تھلگ یِوان جغرافیہ لحاظ تہِ تہٕ تعلیمی تہِ معاشی لحاظ تہِ یِوان یہِ پسماند ماننہٕ. مگر اب جدید تعلیم کی طرف خاص توجہ دی جانے لگی ہیں. مگر وۄنۍ آو اتہِ تعلیم پٮ۪ٹھ خاص توجہ دِنہٕ. اب زیادہ سے زیادہ بچے اسکول جاتے ہیں. وۄنۍ چھِ زیادٕ کھۄتہٕ زیادٕ بچہِ، یعنی توٚتانۍ اگر کم ٲسۍ بچہِ سکوٗل گژھان، کم ٲس پڑٲے گژھان، مگر وۄنۍ چھِ زیادٕ، وۄنۍ چھِ پڑھاے کُن زیادٕ، یعنی سکوٗل چھِ وۄنۍ ہر کانٛہہ تقریٖباً بچہِ گژھان. اب یہاں بہت سے تعلیمی ادارے موجود ہیں. وۄنۍ چھِ وٕنکٮ۪ن کِس وقتس منٛز اتہِ واریاہ سکوٗل موجوٗد، واریاہ تعلیمی ادارٕ موجود، جن میں پرائمری، مڈل اسکول، ہائر سیکنڈری اسکول اور ڈگری کالج شامل ہیں. یمن منٛز پرائمری سکوٗل یِم 5مہِ جمٲژ تام سکوٗل، مڈل سکوٗل 8مہِ جمٲژ تام، ہائر سیکنڈری، ڈگری کالجہِ یعنی TDC 12مہِ پاس، 12مِس تام یِم سکوٗل یا کالیج، یا 12مہِ علاوٕ یِم پتہٕ کالیج ڈگری کالیج چھِ یِمن منٛز چھِ یِم شٲمِل. یعنی اتھ منٛز چھِ وٕنکٮ۪ن یُس یِم پرائمری، مڈل، ہائر سیکنڈری تہِ تہٕ ڈگری کالیج تہِ. کئی اسکول خاص لڑکیوں کے لیے ہیں. کینٛہہ سکوٗل چھِ خاص لڑکیَن خٲطرٕ. اگرچہ لداخ کی شرح خواندگی بہت کم ہے مگر تعلیم کی طرف رغبت کی وجہ سے اس شرح میں اضافہ ہو رہا ہے. اگر اتہِ تعلیمی خواندگی ٲس، اگرچہ لداخ کی شرح خواندگی بہت کم تھی، اگر اتہِ تعلیمی شرح خواندگی کم ٲس مگر تعلیم کی طرف رغبت کی وجہ سے اس شرح میں اضافہ ہو رہا ہے، یعنی اتھ چھُ وۄنۍ اضافہ گژھان. آج ملک کے دوسرے حصوں کی طرح کرگل میں بھی مردوں کے ساتھ ساتھ عورتوں کی کثیر تعداد مختلف سرکاری دفاتر، ہسپتالوں اور تعلیمی اداروں میں کام کر رہے ہیں. وۄنۍ چھِ مُلکس سۭتۍ سۭتۍ دوٚیمٮ۪ن حِصن ہٕنٛدۍ پٲٹھۍ کرگلس منٛز تہِ مرد چھِ، زنہِ چھِ، یِم چھِ سارے تقریٖباً سرکٲری دفترن سۭتۍ وابستہٕ. یعنی تِم چھِ سرکٲری ملازمت کران، چاہے ہسپتالن منٛز چھِ، چاہے تعلیمی ادارن منٛز چھِ. سرکاری تعلیمی اداروں کے علاوہ کرگل میں بہت سی نجی اسکول بھی کام کر رہے ہیں. سرکاری تعلیم ادارو علاوہ چھِ بیٚیہِ کرگلس منٛز واریاہ نجی اسکول بھی. ضلع کے سرکاری دفتر کی نئی عمارتیں کرگل سے تقریباً 4 کلومیٹر دور بڈو میں تعمیر کی گئی ہیں. ضلع کے سرکاری دفتر، یم ضلعٕکۍ سرکٲری دفتر چھِ، یعنی ضلع دفتر چھِ، یم چھِ نَیہِ تعمیٖر کرگل سے تقریٖباً 4 کلومیٹر دوٗر ہیں. یم چھِ کرگل پٮ۪ٹھ تقریٖباً 4 کلومیٹر دوٗر بڈو میں تعمیٖر کی گئی ہے. اکھ علاقہٕ اکھ، اتھ چھِ ونان اکھ شہر اکھ قصبہٕ اکھ، اتھ چھِ بڈو ونان. اتے چھِ یم تعمیٖر آمٕتۍ کرنہٕ. تو بس پیارے بچوں، آج ہم اتنا ہی پڑھیں گے. امید ہے کہ آپ کو آج کا یہ سبق اچھی طرح سمجھ میں آیا ہوگا. تو پیارے بچوں، انشاءاللہ کل ہم اس سے آگے پڑھیں گے. خدا حافظ.